алейкум, دوستانی عزیز. بازترین کانال یگان نشر نبود و نه درباره یوتیوب نه درباره اینستاگرام و نه درباره یوتیوب آغاز کرده بودیم و اینک هست یک повод, یک поводі که باید یک نشر ویدیویی شود. البته این поводі بسیار کمتر پیچلنی опыт میگویم که تجربه غمگین است و البته این حاضر درباره همون گیف‌هایی که در اینستاگرام توجیه که در یوتیوب توجیه تشکیل میشوند و همه یک جای از بلوگر سر کرده تا حافظ و اکتیور و تمامی یک کسی که از 1000 و 10,000 و 20,000 подписчик زیاد دارد که آن هم با واسطه گیف جمع کرده شده است و 99% او بات است و اکاونت های هست که نه فایده بلکه ضرر میرساند به اکاونت شما. همین خیلی اکاونت ها هست آنها گیف تشکیل میکند. از همین گیف این گیف بر وقتی که البته من بسیار من از سال 2016-17 من در یادم بود. همون وقت من در SMM اینترنت مارکتینگ این چیزها رو علاقه درونی همه چیزها بودم گویم با این چیزها سر و کار داشتم و در یادم هست همون برآمدن آنها که بسیار یک گیو میگفتن و یک سال نیم سال اولش کمتر مثال معنی داشت. بعد از او یگان کس حاضر یگان آدمی که نغز مثال پشتی اکاونت از پشتی چنین برند من از پشتی بالا برداشتن подписчик‌های خود است او هیچ وقت با گیوها اشتراک نمیکند. لیکن من اشتراک کردم. البته من اشتراک کردم چون من یک پروژه رو پیش می بردم و اون پروژه بود که پروژه تعلیمی و با فکر من چنین بود که علاقه خیلی که گفتم من میدونستم من این یکم روز و دویم روز و یکم سال و دویم سال نیست در این سوها و من فکر کردم که حالا هر چی باشد هم با این پروژه تعلیمی بیایند اگر کانتنت خوب باشد ممکن که یک کمترک فعال باشند در یک کمتر اکتیونی باشند بعد ادپیسکا یعنی ادپیسکاشون کمتر باشد. چون که در حاضر من نمیگویم در گیوی که اشتراک کردم چون که چیز پیشکی انالیزی پیشکی با من نشون داد که بله کمتر وای چیزایشون همون آدمانی که مقصد подписчик‌هایشون بوده چی که همون آدمی که گیف رو تشکیل داده بالمنی آدمی زنده هستند. برای همین بعد هم نرخ ارزان بود یک انالیزی رویانه نشان داد که ممکن است در این گیو اشتراک کردن نرخ ارزان انالیز کمتر. مقصد اشتراک کردیم در آنجا یکم این که از 3 تا 5,000 تا 10,000 از 3 تا 10,000 با فکرم وعده بود که подписчик میوید از ناامد 1000 подписчик هم حتی ناامد 800-700 подписчик اومد. بعدتر من البته تا آخری گیو نیستودم و گیو از 10 روز ادامه میکرد. من همون هفتم روزش با فهمیدم که وضعیت به حد بزیب. من از گیو از همون جایی که وای میگرد که با همون سپیسک اسپانسر من وای اودالیت کردم خودم اونجا یگانه من بودم که اودالیت کردم خودم دیگه همه استودگی بود. چون که وقتی که подписчик آمدن گریف من دیدم که به حد وضعیت بزیب. این همون انا اکنون من میگویم که تا آمدنی همین تا گیو اشتراک کردن در همون اکاونت 130 چند بیاید 135 میگویم 135 подписчик بود. بعد دیگه 1027 شد. من 1027 در سکرین ها شما میبینید 1027 شد و
پیش از همین گیو اخواتی اکاونت ها 120 حتی تا 200 ویدیو تا 250 300 بود ستوریس ها رو تماشا میکردن تا 40 50 60 عموما اخوات بسیار خوب بود حتی 100% در گروه از 100% هم زیاد عموما 50% علاقه این اخوات خوبی صبح می شود ولی عموما از 25% بالا علاقه نه مقصد ما اینجا تا 200-300% هم اخوات هم میبرد وقتی که همین بعدی گیو ستوریس ها رو دو نفر 3 نفر تماشا میکرد با جایی که مقصد 130 نفر بود تا 70-80 نفر تو از 20 تا 100 نفر تماشا میکرد البته حاضر باید 300-400 نفر اقلا تماشا میکرد 2-3 نفر شد اخوات ها هم کلی با زمین افتادن و عموما برای چی من شما رو دوستانی عزیز کدامی که این نوار رو تماشا میکنید این ویدیو رو از شما خواهش میکنم که با گیم ها اشتراک نکنید هیچ وقت اشتراک نکنید که شما و یکمش پول داده همون اگر کم ترکی که همون اکتیوی که подписчикای خودتون داشت آنها رو هم با زمین میافتونید و این از گیم آمدگی آدم هم با شما اکتیوی نمیشوند چون که من وای رو بینید подписчикا رو بینید همش با تو подписчикایی که این подписчикا عموما با اینترس ندارن با اکاونت شما یک دویمش با تو همین همه آدمایی که برای همون توفه همون 50 و 100 و 200 سامانی و تلفن و من با تو قیمت بها هم میمونند البته اصلا اشتراک چون همون سپانسرها رو روزی دراز در همین اینستاگرام بیاد سپانسرها رو جمع کردیم انا سپانسرها رو 20% ش جمع کردیم 40% ش جمع کردیم 1000% ش جمع کردیم اینو یگان فایده ندارن و دوستانی عزیز خواهش میکنم از شما با این گیو اشتراک نکنید گیو بر وقت علاقه سال 2016 اگر منو در یادم بود همون 16 15 البته 15 بر وقت 16 17 وقتی که سر شده بود البته از سال 2018 از ما طرف چون که در یگان گیو با شما подписчики نمیآید که شما از اون راضی باشید عموما در همین واینرهای ما در همین بلوگرهای ما در همین اکتورها مایی که اکتورها رو من حاضر میدونم انیق که واینرها روزی در روز سپانسر جمع میکنن این یک چیزی است که باید یگان نفر اشتراک نکنن بس کردن در کار حاضر در همین عموما در اسنگ در روسیه در امریکا البته که وایو بر وقت با حتی در روسیه یگان کس دیگر در گیو اشتراک نمیکند گیو میگوی خندهش میگیرد برای میدونن گیو چیست گیو همش باد همش یک همون بالای سوختن نمکوب است بالای سوختن نمکوب رو حاضر میگویم البته من در اینجا سکرین ها دارم بالای سوختن نمکوب وقتی که عموما همین من از گیو برآمدم وقتی که دیدم که وضعیت به حد تضعیف شد بالای پولی دادگی و من گفتم که اکنون این بوت ها و این عموما نودرکاری подписчики که برعکس همون اکتیونستی اکاونت صحیفه اینستاگرام کشت عموما اینو نیست کردن در کار هست در بسیار در اینترنت هستند سرویس هایی که همون آنالیز میکنن صحیفه اینستاگرام شما رو و نیست و نابود میکنن همون بوت ها رو صحیفه هایی که در کار نیست و پیشکی با شما میگویم که با آنها هم مراجعه نکنید حاضر میدونم بالای سوختن نمکوب چیست من با یکی از اون مشهورترین اونها مراجعه کردم اونجا با میگویند باید نامی صحیفه رو مینویسی در اونجا 1 روبل روی میکنی 1 روبل وقتی که روی کردی همین عموما در اینترنت در چیز همین سرویس هایی که 1 روبل میگویند برای پراویر که اینو
تنها برای دنی کارت شما رو گرفتن است و دنی کارت رو گرفت من البته بسیار وای نکردم همون آنالیز کردم و در آنجا 2000 روبله تعریف بود من البته وای کردم بر اومدم بعد 2-3 روز 1000 روبل از کارتا گرفتن سنیمات کردم با پوچتا نویستم پوچتا گفتی من همین نو گرفتگی من با شما نویسید با وایون نویستم وای میگوید که شما با подписка روزی شدید لیکن در اونجا یگون подписка نبود یگون галочка بعدی که همین یک چخیلی که همون گیو اشتراکچون میدوزن پولا این از دوستی بهینه است وقتی که تو پول رو میگیری و услуга یعنی خدمت رسانی به صفت ترین میرسانی نه تنها با وعده تا علاقه وفا نکردن این уже خودش این یک دوستی است چون که گفت از 3 تا 50,000 تا 10,000 800 نفر اومد 850 نفر اومد چون 135 بود 1027 و باز من 1000 روبل دیگر به بعد وقتی که من با این سرویس اتزواج با اینترنت دیدم همه چنین میگوید که از من 1000 روبل گرفتن 1,500 گرفتن 2 تا 5,000 روبل روسی از آدمون همین سرویس ها دزدیده میگرفتند البته من همین خیلی یک شتک با زبان توجیکی لهجه‌ای یک شتک خوب از پشت همین گیو وقتی خیلی من همین گیو رو بسیار اهمیت نمیدادم البته من درباره گیو معلوماتی خوب داشتم لیکن بعد یک گفتم که من چیز کنیم این یکم بار نیست البته هم بر اومدنش با ما یک کم در وای میکردیم و عموما این مقصد ویدیو من از سکرین شات ها 62% подписчикایی که از اونجا اومدن قریب همه اون 782 از 1782 подписчик یک 62% подписчик همه بورد هستن همه اون شخصانی هستن من حضور البته статистикаи охвату статистикаи stories رو به سکرین هایش رو پیشنهاد نمیکنم و البته شما همین خیلی فهمید و بینید که وضعیت به حد بسیار بزیب است دوستان برای همین با این گیوهای و با این چیزهایی که واینرهای ما بلوگرهای ما تشکیل میکنن زینهار اشتراک نکنید دوستان اگر 10 подписчик داشته باشید 10 آبونچی که خودتون با خواهش خودشون اومدند و دیدند که کانتنت شما همین است و با خاطر کانتنت شما با خاطر شما اومده باشند 10 تا همون خیلی آبونچی از 1000 آبونچی که از گیوی همون واینرهای و بلوگرهای خودتون میدونند بهتر است دوستان زینهار صحیفه خود رو بیرون نکنید پول داده وقتی که پول میتید و صحیفه خود رو بیرون میکنید بعد برای من اینترس نبود که گوارید بعد در اومده همون باید دیدم صحیفه ای که باز همه سپانسر ها رو پر کرده است در اونجا نویستگی بود که همه وعده خود رو البته وفا میکنیم حاضر باز یک بار دیگر مقصد باز یک بار دیگر دعوت میکنیم که подписка شما لیکن درست پس من سپانسرهاش رو نویست کردن گپ در این نیست که آنها دروغ و شیطانی و همه گیری بایرن و اگر همین 900 نفری که اومد همین 900 نفر اقلا 30% یک اکتیو آدم میشد که مقصد صحیفه اینستاگرام رو باز با یاردم آنها پیش بردم یگان سوال نبود لیکن 99% این подписчикایی که میبرن برعکس ضرر میرسونن و همون بودگی اکتیوی که در صحیفه شما است اون رو هم میکشند و خلاص میکنن شما رو از این صحیفه و البته برگردانیدن صحیفه با اکتیوی پیشتره البته میشود وقتی اینها رو همش رو نیست میکنید یا با دست یا با
ҳар сервис интернетӣ ва сервиси интернетӣ агар ягон савол бошад оиди сервисҳо, оиди гив, оиди ҳамаашро албатта ба комментария нависед. Ман ба шумо ҷавоби ҷавоби даргӯйро метиҳам. Таҷрибаи чандсола ҳаст дар ин соҳаи SMM, дар соҳаи интернет маркетинг. Дӯстони азиз, яке ман яке аз мумкин якумин интернет маркетологҳои бошам дар Тоҷикистон ки фаъолиятро мекардам. Барои ҳамин саволҳоятонро дид ва гиву албатта ҳар яке шумо ин гивро шунидаед, нархашам пурсидаед албатта ва дидаед ки чӣ агар ҳамин мақсад ҳатто як бор ҳам фикр карда бошед, ҳамин фикрро дига накунед ва мана пример, яъне намунаи зинда ки шуморо ба ягон муваффақияти хуб оварда намерасонад ҳамин гивҳо. Ин як дард буд. Ман ин видеоро албатта ин видеои не в планови ба нақша гирифта набуд, лекин албатта бисёри бад, беҳад бисёр ҳамин гапучапи гив дар худамон байни рӯи блогерҳои худамон ки мекунад. Ягонташ вай агар 1000 подписчикое ки ба ӯ дар саҳифаи ӯ ҳам активни бошанд, вақте ки ӯ гив ташкил мекунад, 99%-аш ҳамон ба шумо мегузаштагӣ ё барои туҳфа ё умуман шумо ба онҳо интерес нестед ва ҳамон активни будагии саҳифаи шуморо ҳам мекушанд ва баъди гив баъди вай баромада ҳамааш отписка карда мераванд. Дигар саҳифаи шумо ба ҳамон рекомендатсия ахватҳоро дигар намегирад, чунки инстаграм мебинад ва инстаграм ҳам робот ҳаст, алгоритм ҳаст ва мисол агар шумо ягон Криштиану Роналдо набошед ё ягон вай набошед, ӯ албатта одамони бомшудро, яъне машҳурро як камтар унҷо менеҷерҳои шахсӣ дастгирӣ мекунад, вале ӯ саҳифаи шумо ҳамин хел ба ғор меафтад. бисёр душвор аст дубора мисол баргардонидан ба ахватҳо ва ҳамон подписчикҳои гӯем подписчикҳое ки ҳама вақт тамошо мекард шуморо ва худаш мехобад, ҳамонҳо шуморо мебинад, дигар ба ягон кас нишон намедиҳад. Ва инак дӯстони азиз, мана дидед аз 100%, 782% подписчикҳо бот ҳастанд. Мана ҳатто дар статистикаҳо дидед чӣ хел ботҳо ҳастанд ва дар статистикаи вайҳо. Ва албатта як бори дигар мегӯям дӯстон, ба гивҳо иштирок накунед. Тамоман ҳамин кадоме ба ҳамин гиву вай завқ дорад, ҳамин намунаи тайёрро ба ӯ фиристед, ба канал обуна шавед, зангуларо зер кунед ва касе умуман дӯстони азиз ҳозир дар канал як боз фаъол шудан дар кор ҳозир дар бораи ютуб бисёр наворҳои хуб мебарояд, дар бораи инстаграм, фейсбук ва умуман интернет маркетинг, SMM, блогерство ва ҳамаи ин соҳаҳоро бо аз нав боз як бори дигар кӯшиш мекунем ва ин проекте ки ман пеш мебурдам ва ба ҳамедин гив камтар вайрон шуд ва албатта ҳозир мо баъд ман онро ин як камтар соли ҳамин моҳи январ буд, ин аввали моҳи январ буд ин гив ва ман боз вастанавид кардам, камтар боз ҳамон ахватҳои усториҳо баҷо шуд инҳо, лекин бисёр душвор аст. То ҳоло кӯшиш карда истодаем, ба даст вай кардем, ба даст фикр кунед ки анана як асосии дигар дар ёдам омад. подписчикҳои онҳо 7500 подписка доранд. фикр кунед, амин аз 1000 одам бисёр подписка карда бошед, шумо маст фолловер ҳисоб мешавед, яъне ба ҳама подписка мекунед ва ягон кас онҳоро шумо намебинеду намешиносед ва шумо нишон ҳам наметиҳанд. миёна подписчикҳое ки ҳамоно омаданд 6000 аст. 7500, ҳамин ҳар дуюм сеюмаш 7500.
یکونیم هزار، دویونیم هزار، دو، سه، چور، پنج، شش، هفت هزار. همین هزار подписчик боло аллакай او подписчики است که شما رو نمیبیند و او شما رو نشان داده نمیشه. اون شما گم شده میروید در بین اون подписчик. در اینجا 3 4 و 5 و 6 هزار همش هست که یکونیم هزار و هزار. برای همین این یک چیزی است برای ضرر میرساند. و دوستان عزیز باید یک بار از شما خواهش میکنم که نشوید زنگوله رو پخش کنید و با این دیپوزیت رو نشوید و همه سوالایی بوده که در کامنتاریا نویسید و ما جواب. این البته ویدیو یکان تیاری بود. من همون سکرین ها رو دیدم و من اگر خواهید کتاب پیشرفت کنید در این کانال من بسیار چیزهای مفید و برای همون پیشروی بلوگ شما، پیشروی در پروژه شما، هم پروژه کامرسی که باشد، هم بلوگ، هم اینفورماسیون درباره همه‌اش آینده شما از همین کانال البته معلومات نمیتونید در اینستاگرام، در فیسبوک، سایت، در سایت با نزدیکی سایت میشه. سایت بود، سایت علاقه بر وقت سایت یک 3 سال پیش بکنم 3 4 بود همین اوستو و از سببی جبا نبوده محکم شده رفت. و عموما آینده این چیزا رو همه اش رو وضع میکنیم و برای همین دوستان عزیز با موقع